بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك هادره لا إله قال سغا كون وتولد منيا هيا نسجد كلنا عبقو مجرى اجزي بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك إذا تاريخ زي تاريخ نايت أمكو ولاد نجستي إليني نجوس قسطنطينوس نجوس قسطنطينوس كبابو قنسطان نجستي إلينين مستولده أمبل 33 عمتو نمنبر نجسنة أبو تركبه أبو قنسطا أرماوي بمنبارو نجوس قسطنطينوس كابصاننتو تحيزو مساعديو قدستي إليني بمنفساوي سنة مقبارن طبابن تخسكيسو عبه بدحر زي نوابو قنسطا مسكده منبر منجست أبو بقوع كوينو ترخبه أبو بح سلازولون بدحريو نجوس نكخون حاريو قالون أتولو كم قال لي أبو دما أما بالكالي عمت موتنا أبو نجوس قسطنطينوس كلو جزاءات أبو تركيبو نام نجسنت ديبه انتو نجن أبتك زيتي جزاءات روما نام مبراقن معرابن تمقيلا تنبر نبرد براقو جزاءات قسطنطينوس نجوس كم حدرن كالو معرابو كفال نايت جزاءات جن ماكسيميانوس كحدي زركبهم ناب بزوحات سبا سلطان تمقيلا نبرد أنت سانداي أنت هنا نقبرو ورنا بينا نأتو زمن ماكسيميانوس كابكونا نابي موغسنا خنملس أنا سي طريق تبل دم كون تري إذا لبيت زوحو انكو عتري دم دعا معس نتريتو بحدب بالكوين يترف دم سب دم دي بيلا خدف أكوان بسخاري قبرلكا يا قداس هيوتك قلبي أمو بعيني تحسابي سقا خاء منفس انت زي قزيقوا مع السقاي برها خوينو إذا محواتنا نحتنا فشخ إنالو سلأمناتهم كساود دم كهوس كندا يزجير صنعت هيبو ونقالي يترف دم حوات كان ننطبط أبس تأشخ قط ماكسيميانوس رئيخاكوام اتكازرك أي فالون تاي مالتي قط سبر إلك خرستنا خامت فاكا زو محواتنا قط سبن قزاو سقاين قريفهم نافت استسأل كريستوس سلزت أموتي أمن بري بسقاو دردقا عسم خالو مسلكي أي أنا سي بقدمو انتا ما عند أي تحطمتين كم كل خبلكو قوات توامر أمو ملو لي تخلقو أنا حدر أنتي ماكسيميانوس يلومكو بهيات كان نعلقا تأتيقو خبل عكامعي زي بالأرمين أرى حجس ناتنابت أوتي سقادو زبل أواج درعو بهلالو ساندايلوم معلتي خنيا انتهاي نابقى سابت رازة بلاك زلو قبر ساب انتاري إخداء لبخن ترفور عدي مع السلام كراكب كوينو زاهيواتنا خاء أكيد فتقارينا ديكونا تنتونا ناتي ننفسخو من نسقاخو من نفسي أول زورد نبر ناتهم نسقاخو مزقاتلو تفرحوا ومزبلك القويتا أي السوع الكيان ديخي زاحق تفترق قصي بواشو إلا تحلف تنفاس دا حلافة مع اسكتر فخوينو أمه مخانوس كبر مويتا بيد ملأخت تختعرق كان أجلا يبلكني قوالي واي اندعلي افره أجوخ سانداي كابدخ نملسلو دحار كا سقاي زمان زي نتا أبانا خبتصح زلو كبري كم زي معراريو نامنينا سلا فقر كريستوس هيواتنا كوان توفنا سمنا مزقب قدسنا 5 سفر أي تتراتري حق أخي بالي كشع زخونكو كابز أقرخي تفليني عسكر توم كراسو نت مسلي جرم جيرم لو كيتامو
وقويتها محوك يبوس معلتي فجأة أمي كاريعوكم أتكا جس فكم كتب لهم بري من عينها ملي خرايا بلكا طلعي زغونة فترة بسولوك ذاتي نمثلي فكم يلو دا زي سجدة بهيوت كم زي سراسني كاوج أواج أواج قويتاي نقوس كابتو جماعة تمسيحو بميز قد صندوق كسابت مقبئ إلى تحريمو ما يزد رربتوخ نتيب مثل نقوس تقرط أنه أمال اختون أبقي عاتنا بصحي عرابن فقم يلون تزي سقدا العاسو تزلزلو درار قامات كوحات كوني بلو أي سمعكون دلا سمعك كعو أي ما أنن دلا دما عم بس قرط موغانو زبط عغس وطيو أواج أواج من كم قلت هاي مكسيم يا ناس من كم قلت هاي مكسيم يا ناس قلت هاي شعب النقصو من كم قلت هاي مكسيم يا ناس من كم قلت هاي مكسيم يا ناس قويتاي شعامت نقصو أنا سي ويستي سجو حايل زقبرة ننقص عدم سلطانهم زوسق حساب كجيلي لنمو فاتكم تغيني سكتنفسو نسخا منا مخاري معزي حيصوي خات فلت دحايو دحان بزعبا قسطنطينوسي أبو قنسطامس عرفه درونة نكسنة تركيبو الله نسخم بهيتكم إن هاللهم دما إذا حنشال قلعة نمبرا روما قحتوخ قبرا ولا طلع يبلن عند زنات كان غيرو كاتنغرتيو زابل بيزلا قنچا خاصله توصا عنديخا بحت بلني حنشال قلعة دبلكايو أنا أول ما علتي أغلي أتومبر يدقس كلهم من مهاني بنقهور كي صفلتي مو صخفاي بلكا عسكر توتا قويتاي نقوس قرات بالعمود ما يزبله كمبارو زمنتك تبع يزبله أمعتوز زرق عبي ونقصو أبو قروز تسكت نبزل عدي بريد عيز فرد من كم قويتاي مكسيميانوس إزازو زفتة كم فتنا ناي نفاس توتا من كم قويتاي مكسيميانوس تبار بعد حبو قويتاي مكسيميانوس كور قويتاي نقوس شعامن نقسو أنا سي وسعيون دوتا مكسيميانوس نقوس معراب روما نقوس قسطنطينوس رقص أمدري حمدان دعال تزي قبركوا نسراويتون ملاس أويات كسعسونو تزي قردركم إلو كتفانا خمزهاك أنا أبزنون قبصو حيدي انتايتو يغاتب كما عاس كشام عاس إزي سومونيو انت خطواغتو لاغنيهم كم عملو نسراوينا سلامتان مخلاز هاك أنا نفاس الساق يعكي كون ساقيس كتقالو مبالي انتاين كمين يزنقل سغف هايبولكم قويتاي نقوس كاوز مصح حدا بصح لهمو كاب قالو سمعوه كبرناتهم قويتاي نقوس لزوب أندبتكمن فتح زمرو مدربيتكمن سلازراخو حقوسي وسن يبلون نلعو الفتارون مسغانا بصحيو باتو زربا خطت عمبيل كاديخا لبخا زبلوي أيفالون لبيزا آمونو با اتو كابو ورا سمعو بعينتي مسراخي با بيلني أبيت مكسيميانوس يتره مدربي زرقت
أمعدي زقامت كوا أعينتو كم شراز دليت رايو بلنا بزم تأكب كبر قويتاي نقوس أنا حدا كابتم نسلف فقر كريستوسينا زسقي زلو كريستياني أب جزاتكم زلو حواتنا بسلامنتي أب قويتانان مدحينان إيسوس كريستوس زلوهم فقري يقلص خم زلو بعلوهم ذهابكم حارنت كشع زغنة تفولتوا إيهم كبر قويتاي إجزابير أمنا هدما بأخوما بيلو نهزبهم حارنت كوصالنا ملو جزات روما حرر زبلا زليو ماكسيميانوس انت عايز أوجه ويزفلط أقول له ماكسيميانوس أرامي نبزلا روم هتقلا شبالو كلهم سراويتو أمس حاسي يفعلوا له ملعودكم قرني بعينم طراي زر أقار سراويتن مس عزفن ترفن فرسنيهات غيرو إذا مدري أيتصرن بلالو بركخا ولا الزبل تسفا زسفف ورعش كان باريخا مزيخا نزريهم عدام تصوزركم ونتا كبرنوتم قويتاي نقوس أي كرسكون أزي يخون مباري ملو هزبي كفاء ماكسيميانوس عقيلو حدو كواري حانو فرزبلي يبلون اترف نحنا كريستيان وتم نتقاطاتون نمسلون زملخوكا قذعك شعفين كوم بزيحو إيه كان مبال عدي وعالون نقوس قسطنطينوس بحانوتو زبزي ماتاتون بحوبي أزيمو اللو كابز زعب دما قلياتون مسر قلاتات قلياتون بفراسي إمانو نحنا قنا بإكزيابير أملخنا نأمان نساتهم دينهم ودكو نحنا قنا دلدينا نقوم زبد صارت مدققة كلهم كريستيان ليتنك أترن كيف ليو عودكم يلمنوا اللو أتلمين كيو زي كال إكزيابير دما كم زي حفرنا نتأمامنينا قسطنطينوس ودي إكزيابير أملخنا لمينا يوزغل توعنا يون زي سمع أملخ يكونن سلازي كل جزء تحتي الكاخت لمنو لك لو إحنا قد تقعزي مو أغلى ما يكون معرف الدالولو ها؟ انت ترئيتي إزي صحيبة تعبيلان هالوت بركن نقولان كمي نقولو قرصو زلو عبد مقبرهان نتصحي صغيط قوة صير اللو كوخب زمثل مسكال قبل علي سما يقيم له قال تصحفون هالو نقوس تايتون قرتيزي اشتا هنسايت له ها نيكوستاتان انتي مالتي زي اسكتاليلكم عبيت عدد هيو اذا نقر رازين ترقون كي هالو يقرني حنفي بلانت بغيت يا بسج حنفي لغمنا زي وانتي زي أبسا كريستنا يا بدلي حتى نسا كريستوس بمسعبة نفسي تخسيسة بكا كتبها من بلعي أنبسة أي زمن عين خاي مسكر نسناي ماكسيميانوس كفو مقابر ذهب كني مسكال كسادي كأسر نسألي نبران نترقيت نشنن تتمن تلت كساد تنت أرت معتب تتوعوا وندم كندنات كاف أرمو كميلوك خون زقبرو
ኣይፈልጡን እዮም ሕደገሎም ሓጢኣት እንተዝፈልጥዎ ግብሮም ግብሪ ክሕደት ኣይምሰቐልዎን እቲ ጎይታ ክብረት ነዚ እንተበልኩ ቃልካየ ደጊመ መምህር ንመምህሩ ኣበይ ምስ ተረኣየ ሕጂ ከም ትምሕሮም ኣይጠራጠርኒ ርእየ ንማዕተበይ ይርኢ ፍቕርኻ ንገነት ዘእቱ ሰማያዊ ተስፋ ኣይርአኹን ኣምላኽ ከመኻ ዝበለ ጸላቱ ዝምሕር እናተሰኣለ ነቲ ጎንኻ ወጊኡ ዓይኑ ዝሰኣነ ንጣር ደምካ መድሓኒት ምስኮነ ኣእምሮ ዘለዎ መስቀል ዘስተንተነ ተማሂሩ ኸይዱ መኽሓስ ምፍዳይ ሕነ ጸላኢኻ ምፍቃር እወ ጸላኢኻ ምፍቃር ድንቂ ከም ዝኾነ ቆርሰቡን መግረፍቲ ቀደወክን መስለኒ ድሓን ኩርማሽ ግርም ገይሩ ምስ ተመሳሓቂ ክስወጠክ እዩ ወጃሃትኪ ድሓን መስል ኢድክን ተሂብኪ ማለተይ መግረፍቲ ጸጊብ ክደራራዊት ካብ ትኾኒ ፍግም እንተበልኪ ምሳይ ኣብዚ ቤተ ንጉሥ ኣመሓዳሪት ገብረኪ ንስኻ ርእስኻኒ ኮንካ ዓስኪ ተርፈካ ሰብካ ምጥፋእኻ ድሕሪ ፀሓይ ብልጭ ተሓልፍ ትንፋስካ ወይላ ነፍስኻ ትረእያ ጠፊኣ ጥረ ብጥሪያ ሞቲ ሞስኣ حكايا تنزو ولدتن الجبلوان تكي وين تكي ايه حجخنا وتغب دخت جماعت إلو دو أدخن كنت حكي يا حزاتا عرفت تقبر الله تسفل لمتا حليفة خدت حكني أبطل علي وانت أيكت وسدانيا تحر لومي أوعيد حدرة دروبتي حوو تكيك بلكني أبونا بلو نصيو كنت يكونوا خعبي لي نعوها حليفو كاسينو يلبي أدخن زندكي أدخن نسا قدا تفقات هلمس كريستوس كهدا نزا مدري سدات نزا مدري فدا كبران خسعي زي بالله زيادة منقست سمايات نبي كمس كدا من بارمس كريستوس نبي كمس كدا ياكل دقيم جراغ مراغن كي تسمعني نبر بعنا أربعة كلها سمتيركم نغلبات هبوان ناو تغبدن زعزيحكم دمن كعوه كيلو طلعي حدرخ أملخي نفسي تقبلنا أجاخي تفرحي أبسمعتي حجرنا أجاخي كبر نقوس أبصرقاتات كتما روما نسلست قلع بزيد الله كحباب لنزرخمنا يلمو نهو أغربوه زدا نبعلو نفاس لكاتي تنكي وخعزر زدا لي تايك حبابل كسعنا التساز قبر اللو قسطنطينوس عرفت نقبر اللو عبتحت موقع يصنع اغلى مايك هيلكف كسعني من الاسكرافيلو تسنحون حقز اندقالو قويتاي بزلو سراويت كشعف انشو عاتيقو نخينا دلو كوين اللو إذي زولنا بزحي
مسناتاتهم تتمازينو دما እቶም 10 ናትና ነቲ ሓደ ናታቶም ክምዝርግዎ እዮም ማለት እዩ ግርም ቆስጠንጢኖስ ግን ፊቱ ክሪኦ ባሃ ይብለንን እሞ ክሳዱ ኸንቲፍኮ ብሒላብ ተማልእዎ ዓዲ ብዓዳ በፅሓና ረገውታን ባይታሊ ሒሳ እማንኩም ጐይታይ ክሳዕደ የለት ኣነ መክስምያኖስ ኣነ ኣፍ ነብሪ ሎጊ መዝዋን ዝሕንጎር ምዃነይ መጉራ ዘየድልዮ ዖፍ ግራው ፀውየ እንዳኣሉ እንታይ ግድኹም ጐይታይ መንን ደቂ መንን ምዃንና ነቶም ዝኣመኖም ዓቀይቶት ኣብቲ ፍቕያታት ሓመድ ድበ ምስ ገበርናሎም ነቶም ንስክላ ሰረሩ ድማ ከብኪብና መሰምፃናዮም ሕርሕራይ ገይሩ ክበርሃልዩ هكذا قويتاي مكسيميانو هكذا قويتاي مكسيميانو قويتاي مكسيميانو تفضل بعد حبو قويتاي مكسيميانو ቆስጠንጢኖስ ኣነ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ቆይመ ዘገልግል መልኣኽ እግዚኣብሔር ኒኮስ ጣጣን ማለት ንጸላእትኻ በዚ ምልክት ክትስዕሮም ኢኻ ማለት እዩ ምልክት ሰላም ምልክት ዓወትን ክኾነልካዩ ሰራዊትካ ኣብ ኩሉ ኣጽዋራቶም ግበረሎም ቀስቲ ዘበለ ኣይክትንክፎምን እዩ እትውግእ ናትካ ዘይኮነ ናይ ባዕለዩ ይብል ኣሎ እግዚኣብሔር ኣነ ድማ ቅድሚኻ ክኸይድ ደም ናይቶም ህይወቶም ንቕድስና እምበር ንረኽሰት ዘይተገዝኡ እናሻዕናባ ይጠርዕ ኣሎ ንሳቶም ግና ብብርቱዕ ፀበባ ዝሓለፉን ክዳውንቶም ብደም ተኣበርን ርኽሰትን ዘይብሉ ጐይታ ኢየሱስ ክርስቶስ ዘጻዕደውን እዮም እሞ ኣብቲ ዝተዳለወሎም ቦታ ኽብሪ ኣብ ገነት ኮይኖም ንኣምላኾም የመስግኑ ኣለዉ عسكر يبزول والتا يغون كينات كومون الباسات بغصبت ملكت مسقل كغبرو لأزز كبر نغوس نمكسميانوس علاوي قلقل افو تخيلنا نوخرون هبن كوينو تعمن له اي تتهم نايت مالي شاقلوتنا شاو دمسيس كايو برغز مكسيميانوس كنمبر كوخينا ازغن بمناتنا ديكونه بيمانيتي دي እግዚአብሔር مخاني تزنگ حقهم كبر نغوس زنگعه اتباع الرأي እግዚአብሔር نإسرائيلاويان بخمي زبالة أمر كم زسقورومن بملع الإيد موسيون أبلع لأمالكاويان عود كم زهابومن أب قدس مصحف تصحيف له زي عدي كاب نسنتي اتحزاز مهارة نسل زغنا قرم جيرا فولتي لوم እግዚአብሔር بقهدو برأيم بملاخم مستزاربن نقل أمان بأمان حيال أملاخي ده أما غاري أدينا عي كليان سلازي قسطنطينوس وداي ኒኮስ ጣጣን ብቋንቋ የናን እዩ ትርጉሙ ኸኣ ከምቲ መልኣኽ እግዚኣብሔር ዝነገረካ ንጸላእትኻ በዚ ምልክት ክትስዕሮም ኢኻ ማለት እዩ ኣደ ንስኺ ንዓይ ናይ ኩሉ ጽቡቕ ስነ ምግባር መምህረ ኢኺ እቲ እኳ ብንእስነተይ ዘስነቕክኒ ጥበብ ክሳብ ለይቲ ሎሚ ብርሃን ኮይኑ መርሓኒ ኣሎ ንስኻ ሓደ ወደይ كندشيح كتكون اللي كابتن سادك أتحيزة زتمنخو እዩ ልዑል እግዚአብሔር ምስጋና ብፀሓዩ ድማ ኣይተፈለየካን የጽልለልካ ኣሎ ኣምላኪ ካብ ኩሎም ኣማልኽቲ ዝሕይል ሙልኩ መዛዝንቲ ዘይብሉ ከምኡ ዝበለ ከም ዘየልቦ ብግብርታቱ ነግረኒ ኣሎ ድሕሪ ዝኹናት ድማ ኣገልጋሊኡ ክኸውን ቃላት ወልኪ ተመስገን ካፈጣሪ መርቕኒ ደጊሙ ፋርና እዩ እሾኽን ተኾርባን የሳግርካ እቲ ኣብ መስቀል ውዒሉ ንሰይጣን ዝኣሰረ ጐይታ ብመስቀሉ ንጸላእትኻ መርገጽ እግርኻ ገይሩ ኣብ ኢድካ ኣሕሊፉ ይሃብካ ተዓዊትካ ከም ትምለሰኒ ርጉጽ እዩ
وفرز ودي اترائي زرئيك أملاخ كمرحكا يمو أي كتجاجوني خا أجوغا زودي أجوغا كبر نقوس زأزوزكم كله عفت مبصحي له استرفنا سعسك عسكا مفلام ترايو اتقلس قلس داويتن قوليادن كوينو تعمن له اتشعز نبر እግዚአብሔር حجون مسانا يمو دنبرص አይበልኩም አምዑታይ ተዘሪጉ بركي رعرع بيل نزبل عقيتا انتلو جن تاريخ كي سيغة وسعيغة تاريخ سب امنة سب حموتن بترك مركم مايكياتو كل غاتكم والتا امنة على العلو عسكر باولي نعسكر قلق ابتقال تبعت وسبلنا እግዚአብሔር ብርሃንናን መድኃኒናን ከመን ዳይና ንፈርሕ እግዚአብሔር ኃይሊ ይወድናይ ከመን ከኢናን ስንብድ ገበርት ከይን ስጋና ውሕጡን ተኸበቡና ወደረኛታትን ጸላእትናን ባዕላቶም ተዛብዕሞ ወደቁ ከቃወመና ይልኮ ሰራዊት እንተዓረደ አይንፈርሕን ኢና ኩናት ውን እንተዝለ ዓለና ኣብ ኣምላኽና እምነት ኣሎና እቲ ምንታይሲ ኮራኹራና ብስኮን ተሰኣኑን ተጠመይን تومني እግዚአብሔር ጽበዩ ግና ሰናይ ዘበል አይጎሎምን እዩ ፈረሳብ ግናት ይዘብጽሕ ትዝዋጋእ ግን እግዚአብሔር ፈረሳብ ግናት ይዘብጽሕ ትዝዋጋእ ግን እግዚአብሔር ፈረሳብ ግናት ይዘብጽሕ ትዝዋጋእ ግን እግዚአብሔር قتالي نصوها نبيد أبلكا مريت بدم تشكا نسخان ناس حقكا تلقسنا لكا حجي كابي مساء نبعت دم سبستي خيو كلخا بهوت كميلنا موغ نبل الكاوي انت عبنا لبي تلقسنا الكاوني زي ترفكا عدا لكا بسماي اي مكسيميانوس عد ما حشني نيروك سيف من حنسا أغليل سمعت النت بخبري كدف مزمور مسقانا سيمانا ملائكت حبيرنا غنسمعو حبيرنا غنمسد بروخ وداي رئي خير وسرحنا إكزابير أملاخ نعبياتي معتهم نتوحتات قن تسقى يزهبهم عدا زعوت زي ناتكيو أنا يخي دمبر إكزابيري حليفوه أتزاقرم فرقهم سراويت بسياف مستقرددو ماكسيميانو زركوان فرقو جيلا كابنا بين كبرو دلدل سلاست ألمو أي استنفسو قصو غير أنا دما أخلي العود فينا مستبع أنت وزا بسرك أملاخ مبر معس بين خفانيكا مسكالك أكو وازا يكونن كبر دم كريستوس تقابيو سقا أمبريت أيرو قسطنطينوس وداي داقيم زمن سماعت النت بمسكال مخنات زمن سلام كوينيو قدم بقدمو كريستوس بمسكالو سلام أمتيو حجون بآخا مخنات داقماي بمسكالو نخلو حزبي سلام عبسيرو كبر نزخرو سومي يخون
وعلتات ناي مسكال سوي خاي وداني كم يابيلك عوتن سلامن استرخبلو ملائكتي نسيطان دسعرلو كم اون ادم دحنت زرخبلو بت كريستوس تسقللو مسقل بعابيو اب غزي مصاتو كيترفه بز ملكت كمص مخانيو مخنياتو سنكارو كريوميو زبل صحف አሎ ቆስጠንጢኖስ ወዳይ ሕጂ ግን እንተ ሰሚዕካንስ ሓደ ነገር ክትገብረለይ ምሕፀነካ يترف نعخن ولودا بطببن قال እግዚአብሔር እንተعبደ አየው ፊረና የቴን እኮ አስማ يأمنلي زوداي بل فقد كان تخوينو بنكوز أتخو مبصعة نيروني مبصعة؟ وداي نكرستنان تسعبو اتنسخاس تسقل كالو مسكل كابزل لو أنا دي بخبرك قمت ايه زبل مس اكزابير زأتخو قاليو سغفا يبال كده نزن متقبار زلي خصوارن سراويتن كأزلكي بعالت خعو امنت سلازغون كون اي كسئنيون يغي ازيو من انتباك بلك دما كل هزبن كريستوس من انت غسعب كلنا ابيات التعاطات تعاتين ابيات كريستيان كهنس تأساسا محلال يفلقو تمسجن فتاري تمسجن هزر اخان تمسجن أواج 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 قسطنطينوس نጉስ ሮማ ካብሎ ምዕለት ጀሚሩ አብያተ ጣዖታት ክዕፀው አብያተ ክርስቲያን ክህነጹ መዓልቲ ዘንበት ብኽብሪ ክትበዓል ክርስቲያን ዘበለ በሓርነት አምልኾ ክፍጽም ይእውጁለው ማዓስዝ ጥራይ ንግስት ኢለኒ መስቀል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንምርካብ አንቂደን አለው አሞ መስቀል ንምርካብ በዓል ጉልበት ብጉልበቱ ዓብን ሽማግለን ድማ ብጸሎቱ ክኸትህ ጽውዕለው አዋጅ አዋጅ ስብሐት ለእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ማርያም ድንግል ወለመስቀሉ ክቡር ወሃያል بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين كلاتنا قدنان ملا سبنتنان بتمرت مسأل نمعتب بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين እግዚአብሔር አምላክና ዘክረኩም ንእግዚአብሔር አምላክ ተፍቅሮ ናይ እግዚአብሔር ቤተሰብ አክሊል መመክሒትና ጀማሪ ድሕነትና መሰረት ንጽህናና ናይ ዝኾነት ቅድስተ ቅዱሳን ንጽሕተ ንጹሓን ድንግል ማርያም ቃል ኪዳን ናይ ኩላቶም ምኽርያን እግዚአብሔር بركة ردية التعاملو نا እግዚአብሔር ቤተሰብ ብፁዕ ወቅዱስ ቀዳማዊ ባስልዮስ ወርሰ ሊቃነ ጳጳሳት ሻድሻይ ፓትርያርክ ዘኦርቶዶክስ ተዋሕዶ ቤተ ክርስቲያን ኤርትራ
ብፁዓን ሊቃነ ጳጳሳት ኣባላት ቅዱስ ሲኖዶስ ላዕለዎት መራሕቲ ሃይማኖት ማይቶት ቤተ ክርስቲያን ሊቃውንት ዓይነተ እግዚአብሔር ካህናት ላይካነ ምስጢር ዲያቆናት ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ ናይ ክብሪ ዕዱማት ብሓፈሻ ንቅዱስ ዕላማ ኣብዚ ታሪኻውን ጥንታውን ሃይማኖታውን ሃገራውን በዓል ቅዱስ መስቀል ንምኽባር ኣብዚ ቅዱስ ቦታ ተጋቢኹም ዘለኹም ኩልኹም بسم እግዚአብሔር አምላክና ከመይ ሓዲርኩም አሜን። እግዚአብሔር አምላክና ካብ ጸልማት ለይቲ ናብ ብርሃን መዓልቲ ብድሓነ ሰላም አስተጋቢሩ እግዚአብሔር ይመስገንና ስሙ ጸዊዕና ከነመስግኖ ስለዝፈቀደልና ክብርን ምስጋናን ንእግዚአብሔር አምላክና ይኹኖ። ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ መንፈሳውያን በዓላትና መኽሰብና እምበር ክሳራና ኣይኮኑን። ታሪክ ቤተ ክርስቲያንናን ሃይማኖታዊ መንነትናን ሃገራዊ ሓድነትናን ንምሃረሎም ዝተፈለዩ ቅዱሳን በዓላት እዮም። ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ቤተ ክርስቲያንና ስጋን ደምን ክርስቶስ አምላክና ኣብትቅድሰሉ ሰማያዊ ጸጋን ሰማያዊ ክብርን ኣብትህበሉ ኣርኣያ ዘበሰማያት ሰማያዊ ስርዓት ኣብዝፍጸመሉ ስርዓተ ቅዳሴ ዕለት ዕለት ብዲያቆን ዝወሃብ መልእኽቲ ኣሎ። ንሱ ከዓ ከምዚ ዝብል ውስተ ጽባህ ነጽሩ ናብ ምብራቕ ጠምቱ። ኣርእስተ ትምህርትና ናብ ምብራቕ ጠምቱ እዩ ዝብል። ምብራቕ ማለት ኣብ ደገ ብርሃን ማህደረ እግዚአብሔር ማለት እዩ። ምብራቕ ማለት ምእመናን መስቀል ማለት እዩ። መስቀል ብርሃን ለኩሉ ዓለም። እዚ ዕለት እዚ ናብ ምብራቕ ጠምቱ ክንብል እንከለና ሃይማኖታዊ መልእኽቱ እንታይ እዩ እንተልና እግዚአብሔር አምላክና እንደቂ ሰባት ኣኽቢሩ ዝፈጠረ ካብ ኩሉ ፍጥረት ዝበለጸ ወዲ ሰብ እዩ። እግዚአብሔር አምላክና ሰብ ንምፍጣር ከም መልክዒ ከም ምስለይ ብምባል ኣዋጅ ኣውጁ። ስለዚህ ሰብ ማለት መልክዕ እግዚአብሔር ክብሪ እግዚአብሔር ማለት እዩ። ስለዚህ እግዚአብሔር አምላክና ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 2 ፍቕዲ 8 ወተከለ እግዚአብሔር ገነተ መንገለ ጽባህ እግዚአብሔር ድማ ብወገን ምብራቕ ገነት ተኸለ ኢሉ። ምእመናን ብርሃን በር ጸልማት ዘይብላ ገነት ክብሪ እግዚአብሔር ዝግለጸላ ሓጎስ እምበር ሓዘን ዘይብላ ገነት ኤዶም ኣዳለወ ኢሉ። ነቲ ብክብሪ ዝፈጠሮ ኣዳም ከዓ ወሴሞ ኣብ ገነት ኣቐመጦ ኢሉ። ስለዚ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ናብታ ብርሃን ጽድቂ ዘለዋ ኣብ ደገ ሰላምና ዝኾነት ገነት ክንጥምት ይግባአና እዩ። ኣዳምን ሔዋንን ኣብ ብርሃን ብብርሃን ኣብ ምብራቕ ብምብራቕ ንእግዚአብሔር ኣምላኾም እናመስገኑ ትእዛዝ እግዚአብሔር እናሓለዉ ብሓድነትን ብጽምዶ ብርሃንን ይነብሩ ነበሩ ኢሉ። ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ጸላይና ዲያብሎስ ሰባት ብሓድነት ብርሃን ክመላለሱ ዘይደልዩ ማለት ብርሃን ማለት ትእዛዝ እግዚአብሔር ማለት እዩ። ብርሃን ትእዛዝከ በዲበ ምድር ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 26 ፍቕዲ 9 ኦ ጌታ ትእዛዛትካ ብርሃን ይብል። ብብርሃን ትእዛዝ እግዚአብሔር ዝመላለሱ ሓድነቶም ዓቂቦም ዝኸዱ ዝነበሩ ኣዳምን ሔዋንን ጸላይና ዲያብሎስ ንብርሃን ጸልማት ንሞት ህይወት ኣምሲሉ ካብታ ኸቢሮምላ ዝነበሩ ገነት ከም ዘውፅኦም ኩላትና ንፈልጦ ሓቂ እዩ። ኣዳምን ሔዋንን ካብታ ኣብ ደገ ብርሃን ዝኾነት ምብራቓዊት ገነት ናብዛ ሸኹን ተኸርባን ዘለዋ ዓለም መጺኦም ብሓጢኣት ናብ ሞት ተሰጋጊሮም እንተኾነ ግና ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ናብ ብርሃን ምብራቕ ጠምቱ። ኣዳምን ሔዋንን ኣብ ጸልማት ምዕራብ ኮይኖም ናብ ብርሃን ምብራቕ እዮም ዘማዕድው ነይሮም።
ኦገይታ ካብ ጸልማት አውጣና ኃይልኻ ርኤና ንዓድህንና እናበሉ ወያገባአኒ ውስተ ብርሃን ወእሬኢ ጽድቁ ለእግዚአብሔር ትንቢት ሚልክያስ ምዕራፍ 6 ፍቅዲ 7 ተሪእናዮ እግዚአብሔር ናብ ብርሃን ክመልሰኒ እዩ ጽድቁኻ ክርኤ ኢሉ ምእመናን በዚ መንገዲ እዚ ብተስፋ ናብ ምብራቕ ብርሃን እናጠመቱ ኣብ ሓዘን ኮይኖም ተስፋ ሓጎስ እናተጸበዩ ን5500 ዓመት አቦና አዳምን አዴና ሔዋንን ብጸሎትን በተስፋን ስለ እግዚአብሔር ምጸውዑ ጸዊዕሃዮ ዘኽብር ጸዊዑ ዘኽብር እግዚአብሔር አምላኽና ዘመን ምስተፈጸመ ዝሕጂ ረኺብናያ ዘለና ናይ ምሕረት ዘመን ንምሃብ ካብታ ምብራቃዊት ኣብ ደገ ዝተባሃለት ድንግል ማርያም አዴና ፀሃየ ጽድቂ ክርስቶስ አምላኽና ካብ ስጋኣ ስጋ ካብ ነፍሳ ነፍስ ወሲዱ ተወሊዱ ክብርን እግዚአብሔር ይኹኖ ምእመናን ስለዚ ናብ ምብራቕ ብርሃን ጠምቱ ንዘመናት ብተስፋ ዝጽበይዎ ዝነበሩ ድሕነት መጽኡ ኣነ ብርሃን ዓለም ኢሉ ጸልማት ሓጢአት ዝርሕቕ ክርስቶስ አምላኽና ካብ ድንግል ማርያም አዴና ምስ ተወልደ ኣብዚ ዓለም እዚ ን33 ዓመትን 3 ወርሕን ተመላለሱ 3 ዓመትን 3 ወርሕን ምስ መሃረን ምስ አስተምሃረን ድማ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ እዚ ሕጂ ነኽብሮ ዘለና ቅዱስ በዓል ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ትንቢት ነቢያት ምፍጻም ምሳሌ ነቢያት ምፍጻም ኣብ መስቀል ተሰቂሉ ዘለዓለማዊ ድሕነት ይብና ክብርን እግዚአብሔር ይኹኖ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ስለዚ ናብ ምብራቕ ብርሃን ጠምቱ ንዘመናት ብተስፋ ተጸበናዮ ድሕነት መደምደምትኡ ኣብ መስቀል ይምእመናን ስለዚ ክርስቶስ አምላኽና ኣብ መስቀል ዝመሃረና እንታይ እዩ እንተልና ኩሉ ግዜ ከም ዝግለጸልና መስቀል ምእመናን ናይ ፍቕሪ ናይ ሓድነት ምልክት እዩ ክርስቶስ አምላኽና ነቶም ቀዳሞት ክምህር እንከሎ ሰማይክሙ ዘተብህለ ለቀደምትክሙ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ነቶም ቀዳሞት ኣቦታትኩም እንታይ ከም ተባሃለ ሰሚዕኹም ኢኹም ኣነ ግን ኣብለኩም ኣለኹ ጸላእትኹም ኣፍቅሩ ሕማቕ ንዝገብርኹም ጽቡቕ ግበሩ ስለተዝቐትልኹም ጸልይሉ ብቓል ዝመሃሮ ትምህርቲ ብተግባር ኣብ መስቀል ኮይኑ ነቶም ብኹናት ዝወግዎን ብሽንካር ሓፂን ዝሰንከርዎን ብመከራ ዝሕልፍዎ ዝነበሩ ኣይሁዳውያን ዝገብርዎ ኣይፈልጡን እዮም እሞ ይቕረበለሎም ብምባል መዳርክቲ ዘይብሉ ፍቕሪ ኣርኢና ምእመናን ስለዚ ናብ ምብራቕ ብርሃን ፍቕሪ እናጠመትና ንጸላእትና ብፍቕሪ ክንስዕር ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ መልእኽቲ ቅዱስ መስቀል እዩ ስለዚ ቅዱስ መስቀል ናይ ፍቕርና ኣርማ እዩ እዚ ጥራይ ኣይኮነን ምእመናን ቅዱስ መስቀል ናይ ምሕረትን ናይ ይቕሬታን እዩ ምእመናን ከምታ ቀዲመ ዝበልክዎ እግዚአብሔር ጸዊዑ ዘኽብር ጸዊዕኻ ከዓ ዘኽብር እዩ ንቅዱስ መስቀል እናጠመትና ሕሉፍ ኣበሳናን ሓጢአትናን ብንስሓን ድሕር ደምሲስና ርስትና ተራ ነገር ኣይኮነን ዝተዓፀወት ገነት ዝተኸፈተትሉ ቅዱስ መስቀል ምእመናን ብየማን ክርስቶስ አምላኽና ዝነበረ ጢጦስ ኣብ መስቀል ተሰቂሉ ጎይትነት ክርስቶስ አምላኽና ኣሚኑ ተዘከረኒ እግዚኦ በውስተ መንግሥትከ ኦ ጎይታ ኣብታ ትመጽእ መንግሥትኻ ዘክረኒ ምስ በሎ ሎሚ ምሳይ ኣብ ገነት ኣለኻ ኢልዎ ክብርን እግዚአብሔር ይኹኖ ስለዚ ምእመናን ናብ ብርሃን መስቀል ንጠምት ገነት ዝተኸፈተትሉ ቅዱስ ያሬድ መርህ ለፍኖት ቅዱስ መስቀል ናይ መንገዲ መርሓ ኢሉ ምእመናን መንገዲ ጽድቂ ማለት ናብታ ብርሃን ዘለዋ ገነት መሪሕና ዝኸይድ ቅዱስ መስቀል እዩ ብክርስቶስ አምላኽና እንተኣመና ጸልማ ዝበሃል ኣይረኽበናን ጢጦስ ብክርስቶስ ኣሚኑ ካብ ጸልማ ድሒኑ ካብ ምዕራብ ናብ ምብራቕ ተሰጋጊሩ ስለዚ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ዝተዋሃበና ዘመንን ግዜን ብዝግባእ እናተጠቐምና ናብ ምብራቕ መስቀል እናጠመትና ገዛ ርእስና ብንስሓ ክንሓስብ መልእኽቲ ቤተ ክርስቲያንና እዩ ስለዚ ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ
ቅዱስ መስቀል ሃይማኖታዊ ታሪኻዊ ክብሪ ኣለዎ ታሪኻዊ ክብሪ ኣደናቂ ብዝኾነ መልክዕ ቤተ ክርስቲያን ዝመሃረቶም መንእሰያት ደብረ ብርሃን ቅድስት ሥላሴ ዕዳጋ ሐሙስ ኣደናቂ ብዝኾነ መልክዕ ስለ ዝገለጽዎ ንሱ እኹል እዩ ምእመናን ናይ እግዚኣብሔር ቤተሰብ እዚ ቅዱስ በዓል ሃገራዊ ክብርታትና ንገልጸሉ ዝተቐደሰ በዓል እዩ ከመይ እንተኢልና ቅዱስ መስቀል ምእመናን ናይ ሓድነት ምልክት እዩ እግዚአብሔር አምላኽና ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ዓለም እዚ መፅኡ ሰለስተ ነገራት ሲዒሩ ብሰለስተ ነገር ምእመናን እንታይ ሲዒርልና እንተኢልና ብክርስቶስ ብመስቀል ዝተሰዓረ ስስዕቲ ትዕቢት ዘይናትካ ምድላይ ምእመናን ክርስቶስ አምላኽና ንስስዕቲ ብትዕግስቲ ይስዒሩ ስለዚ ምእመናን ናብ ትዕግስቲ ብርሃን እናጠመትና ንጸልማ ስስዕቲ ንስዓሩ እዚ ጥራይ ኣይኮነን ክርስቶስ አምላኽና ንትዕቢት ብትሕትና የስዒሩ ናብ ምብራቕ ብርሃን ናብ ምብራቕ ትሕትና እናጠመትና ትዕቢት ጸላእትና ብትሕትና ክንስዕር ግዴታ ኣለና ሳልሳይ ምእመናን ክርስቶስ አምላኽና ነቲ ናትካ ዘይምድላይ ብናትካ ምድላይ ስዒርዎ ምእመናን ንሕና እውን ናብ ምብራቕ ናትካ ምድላይ መንነትካ ምኽባር እናጠመትና ዘይናትካ ምድላይ ክንስዕር ክንክእል ኣለና ስለዚህና ናብ ምብራቕ ጠምቱ ንብል ዘለና ምእመናን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ዘይናትካ ምድላይ ኣሽሓት ዓመታት ይወስደልካየ ግን ኣይትረኽቦን ኢኻ ንሕና ከም ኤርትራውያን ናትና ክንረክብ 30 ዓመት ወሲድልና ናትና ኸ ተቐቢልና ጸላእትና ግን ኣሽሓት ዓመታት ዘይናቶም ደልዮም ኣይረኸቡን ስለዚ ምእመናን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ናትካ ዘይምድላይ ጸልማ ስለ ዝኾነ ብብርሃን ናትናን መንነትናን ክንኰርዕን ብብርሃን ናትና ክንመላለስ መልእኽቲ ቅድስት ቤተ ክርስቲያንና ይምምናን ካብተን 10 ትእዛዛት ሓንቲ ዘይናትካ ኣይትመነያ ትብል እግዚአብሔር ይቕረ ይበለሎ እቶም ዘይናቶም ዝምነዩ ዘለዉ እግዚአብሔር ጥበብን ምስትውዓልን ሂቡ ብናቶም ክዓብውን ተመስገን ክብሎን እግዚአብሔር አምላኽና ቅዱስ መንፈስ ይልኣኸሎም ንሕና ግና ምእመናን ብናትናን ብመንነትናን ኩርዓት ክንከውን ካብዛ ኣርስቲ ሓጣውእ ርሒቕና ብጽምዶ ብርሃን ጸሚድና ሃገራውን ሃይማኖታውን ክብርታትና ክንዕቅብ መልእኽቲ ቅድስቲ ቤተ ክርስቲያንና ይምምናን ኣብ መወዳእታ ምእመናን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ከምታ ቐዲምና ዝበልናዩ ብጽወ ቅዱስ ቀዳማዊ ባስልዮስ ርእሰ ሊቃነ ጳጳሳት ሻቻይ ፓትርያርክ ዘኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ቅዱስ አቦና ምእመናን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ዘለናዮ ወርሓት ቀውዒ ንቕበለሉ ዝተዘርአ ናብ ቆፉ ዝኣትወሉ ስለ ዝኾነ ኩላትና ብሓድነት ጽጉማት ወገናትና ነረዳእና ዝያዳ ኸዓ ምእመናን ክብርታት ሃገር ኣብ ምውሓስን ኣብ ህንፀት ሃገርን ዘለዉ ደቆም ኣብ ክብርታት ሃገር ምውሓስ ዘለዉ ወለዲ እናደገፍና ብሓድነትን ብፍቕርን ክንመላለስ ብጽወ ቅዱስ አቦና ሓደራ ይብሉና ኣለዉ ምእመናን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ናብ ምብራቕ ጠምቱ ምብራቕ ኣብ ደገ ብርሃን እዩ ካብ ጸልማት ድንቁርና ካብ ጸልማት ትዕቢት ካብ ጸልማት ዘይናትካ ምድላይ ወፂና ብብርሃን ጽድቂ ክንመላለስ ሎል እግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ንዑ ይኹኖ ዝመሃረና ዝገሰጸና ሎል እግዚአብሔር አምላኽና ቅዱስ መንፈሱን ዝለኣኸልና ሎል እግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ይኹኖ ናብ ምብራቕ ጠምቱ ወስብሐት ለእግዚአብሔር Thank you.